Des vignettes pour un ballon. Gaston et ses amis sont passionnés de football. Un jour, ils découvrent qu'avec 500 vignettes découpées dans un fromage Le Petit Vacher, on peut recevoir un magnifique ballon. باهي، ال vignettes هما الملصقات. هنا جاستون وأصدقائه شغوفون بكرة القدم، passionnés. هنا Gaston et ses amis sont passionnés. Passionnés هي شغف، هما شغوفون بكرة القدم، بال football. في يوم اكتشفوا انه، هنا ما فماش من الايام، اما انا حبيت نفسرها يعني كامله. Un jour، في يوم، عرفوا اللي ال fromage Le Petit Vacher، نوع من الجبن، كما احنا في تونس عندنا fromage ال Président، هذا الفروماج اسمه الراعي الصغير، Le Petit Vacher، حاطط اللي يلم 500 ملصقة ويبعثها له، يبعث له كرة قدم رائعة. Jamais on n'avait fait une telle consommation de fromage. Dans les familles du quartier, en revenant de l'école à midi, la première question était partout: Alors, qu'est-ce qu'on mange? Y a-t-il un fromage? Jamais يعني أبدا. أبدا لم نستهلك قط مثل هذه الكمية من الجبن في العائلات في حينا. عند العودة من المدرسة، أول سؤالنا: ماذا سنأكل؟ هل يوجد جبن؟ ملا جاستون وصحابه باش يلموا 500 vignettes باش يتحصلوا على كرة قدم، شرطوا على والديهم انهم ياكلوا ديما fromage Le Petit Vacher، الراعي الصغير. ملا حتى مرة ابدا ما استهلكوش يعني هالكمية، المرة هذه استهلكوا كمية كبيرة برشا. Une telle consommation de fromage، استهلاك كبير. Dans les familles du quartier، في العائلات فيها في الحي متاعهم، quartier حي ولا حومة. عند العودة من المدرسة كانوا أول سؤالهم هو: هل يوجد جبن؟ ماذا سنأكل؟ Qu'est-ce qu'on mange؟ ماذا سنأكل؟ وبعد: هل هناك جبن؟ Gaston et ses amis se bourraient de fromage à tous les repas. Ils exigeaient aussi du fromage pour leur goûter. Ils découpaient de larges portions et posaient d'épaisses couches de fromage sur des minces tranches de pain. Ils mangeaient encore du fromage à la dérobée entre les repas. Et on mangeait même au petit déjeuner. Gaston وأصحابه se bourraient de fromage. Se bourrer يعني حاجة ياكل أكثر من طاقته، معناتها ياكل ياكل، معناتها أكثر فوق الشبع. À tous les repas، في كل الوجبات. Ils exigeaient aussi du fromage pour leur goûter، ويشترطون زاد الجبن حتى وقت ال goûter، معناتها ما بين في ال goûter، يعني ما بين الوجبات. Ils découpaient de larges portions et posaient d'épaisses couches de fromage. Ils découpaient، يقصوا، larges portions، قطع كبيرة. Large هي يعني واسعة، أما هنا يقصد يعني كبيرة. Et posaient d'épaisses couches de fromage، ويحطوا في قطع خشينة من الجبن على قطع ضعيفة من الخبز. احنا ما نقولوش ضعيفة لهنا، mince يعني هي نقصد بها ضعيفة، وإلا هنا الخبز يعني قطع رهيفة، معناتها قطع ماهيش خشينة من الخبز، معناتها برشا جبن على شوية خبز. Ils mangeaient encore du fromage à la dérobée، ويأكلون الجبن حتى بالسرقة، خلسة يعني من غير ما والديهم يشوفوهم. Entre les repas، entre les repas بين الوجبات، يعني ما بين فطور الصباح وفطور نص النهار ولا فطور نص النهار والعشاء. Et on mangeait même au petit déjeuner، ويأكلون الجبن حتى في فطور الصباح. هنا بالأحمر à la dérobée نقصد بها en cachette، يعني خلسة من غير ما يشوفهم حد. هذا الكل علاش؟ باش فيسا ياكلوا برشا فريماج، باش يفضلوا باش يتحصلوا على برشا ملصقات، خاطر هما يلزمهم يلموا 500 vignettes باش يتحصلوا على كرة، ملا ياكلوا برشا جبن. باش كل باكو جبن يفرغ يتحصلوا على كل الملصقات نتاعو. Gaston était chargé de réunir les points, mais il n'avait pu collectionner jusque-là qu'une cinquantaine de vignettes en une semaine. Gaston كانوا هما موكلينه، يعني هو اللي يلزمه يلم les points، يقصد به يعني الملصقات les vignettes، ولكن ما نجم يلم كان 50 ملصقة في أسبوع. معناتها أسبوع كامل هما ياكلوا في الفرماج ليل ونهار وصباح وعشية ما بين الأكلات، تحصلوا كان على 50 vignettes. Les parents commençaient à se lasser de ce fromage que réclamait sans cesse leur enfant. C'est alors que Gaston, toujours riche en astuces, se posta un mercredi à la porte de la grande crèmerie qui fait face au marché. Se lasser, مكتوبة بالأحمر، se lasser يعني حاجة يمل منها. الشرح متاعها في الكتاب se lasser de quelque chose يعني ne plus en avoir envie، يعني ما عادش يحبها. باهي. Les parents commençaient à se lasser de ce fromage. الأولياء بدأوا، commencer بدأوا يملون من هذا الفرماج، من هذا الجبن. Que réclamait sans cesse leur enfant، اللي ديما يطلبوا فيه أولادهم. C'est alors que Gaston، هذاك وعلاش Gaston toujours riche en astuces، دائما غاستون كان ديما غني بالأفكار، ذكي عنده برشا أفكار، riche en astuces غني بالأفكار. Se posta un mercredi à la porte de la grande crèmerie. نهار أربعة، un mercredi نهار أربعة، يقف أمام باب متاع la grande crèmerie. La grande crèmerie هي مصنع يصنع فيه أنواع الكريمة، يصنع فيه الزبدة، ويصنع فيه زاد أنواع من الجبن. Qui fait face au marché. La grande crèmerie هذه موجودة مقابل ال marché. كما حكينا ال crèmerie يصنعوا فيها crème fraîche وأنواع من الكريمات، ويصنعوا فيها الزبدة، يستعملوا فيها برشا الحليب. Il repéra les ménagères qui portaient dans leur filet le fameux fromage. Il eut l'audace de demander les vignettes pour sa collection. Il eut un joli succès et ses amis l'imitèrent le dimanche suivant. باهي غاستون هذا بما أنه هو غني بالأفكار ووالديهم قلقوا من الفروماج، مشى نهار أربعة وخف أمام la grande crèmerie، يعني البلاصة، يعني كيفاش grande crèmerie، مصنع يصنع فيه أنواع الكريمة. علاش وقف نهار الأربعاء أمام هذا المصنع؟ باش il repéra les ménagères qui portaient dans leur filet le fameux fromage، باش يعس على العمال اللي هازين في ال filet متاعهم، في السلات متاعهم هالجبن هذا. Il eut l'audace de demander les vignettes pour sa collection. كانت عنده الجرأة، audace يعني، أو إني مسطرة l'audace يعني الجرأة، كان عنده الجرأة باش يطلب هال vignettes لل collection تاعو. Collection يعني للبلاص، كيفاه collection يعني الحاجة اللي يجمع فيها نسموها collection. الملصقات بالطبيعة ال vignettes. Il eut un joli succès et ses amis l'imitèrent le dimanche suivant. عنده joli succès، معناتها كيفاه نشرح الاخرين، اصحابه يقلدوه في نهار لحد الجاي، لحد الأحد القادم أصحابه باش يقلدوه. Il eut un joli succès، succès هو النجاح، معناتها كيفاش صحابه يشوفوا فيه يعني ناجح، يعني عنده النجاح، معناتها هذاك وعلاش هما يقلدوه باش يعملوا كيفو. مالا غاستون يمشي يعس على العمال اللي هازين الجبن ويتجرأ باش يطلب منهم الملصقات لل collection تاعو، وبما انه صحابه يشوفوا فيه هو ناجح يعني فكرته باهيه فيقلدوه لحد الجاي. En un mois, les 500 vignettes furent réunies. Gaston et ses amis les envoyèrent au petit vacher. Quelques jours après, ils requirent le ballon de foot réglementaire cousu main. مالا في شهر 500 vignettes، 500 الملصقة هذوما، ça y est, furent réunies، تلموا في شهر، 500 vignettes تلموا، لموهم جاستون وصحابه، بعثوهم لل petit vacher، بعثوهم ل اسم الجبن هذا، معناتها شركة الجبن هذه. Quelques jours après، بعد أيامات، تحصلوا على كرة قدم réglementaire ومخيطة باليد. Je réponds aux questions. واحد. Qu'ont fait d'abord les enfants pour se procurer les vignettes؟ شنو عملوا الأطفال؟ عملوا برشا حاجات، هما عملوا حاجتين يظهر لي في النص ولا. المهم، شنو الحاجة الأولى اللي عملوها باش يتحصلوا على les vignettes، على الملصقات؟ الجواب: Pour se procurer les vignettes, les enfants réclamaient à leurs parents sans cesse, à tous les repas, le fromage le petit vacher. باش يتحصلوا على les vignettes، الأطفال يطلبوا من أوليائهم بدون توقف، أو أني مسطرة sans cesse يعني بدون توقف، معناتها دائما في كل الوجبات انهم ياكلوا ال fromage le petit vacher. السؤال الثاني: Combien de vignettes ont-ils pu réunir en une semaine؟ كم من vignette نجموا يتحصلوا في أسبوع؟ Une semaine. الجواب: En une semaine, les enfants ont pu réunir une cinquantaine de vignettes. في أسبوع تحصلوا على 50 vignettes، على 50 ملصقة، وهذا ما يكفيش لأنهم يلزمهم يتحصلوا على 500 ملصقة. السؤال الثالث: Qu'ont-ils fait ensuite pour avoir les vignettes manquantes؟ شنو عملوا من بعد باش يتحصلوا على ال vignettes الناقصين، على الملصقات الناقصين باش يوصلوا 500؟ Ensuite، الجواب: Ensuite, devant la grande crèmerie, les enfants repèrent les ménagères qui portent dans leur filet le fameux fromage et ils demandent les vignettes pour leur collection. شنو معناتها هذا؟ من بعد، امام la grande crèmerie، كما حكينا la grande crèmerie هذه مصنع يصنع فيه انواع الكريمه والزبده وبعض حاجات من الحليب يصنعها. Les enfants repèrent les ménagères، الأطفال يعسوا على العمال، les ménagères qui portent dans leur filet le fameux fromage، العمال اللي يحملوا في السلات نتاعهم le fameux fromage، يعني الفروماج اللي هذا اللي حاجتهم به، الجبن اللي حاجتهم به. Et ils demandent les vignettes pour leur collection، ويطلبوا من عندهم ال vignettes باش يكملوا ال collection نتاعهم، باش يكملوا ال 500 ملصقة باش يتحصلوا على الكرة. التمرين التالي: Je trouve le plus rapidement possible la fin qui convient à la phrase. يلزمنا فيسع فيسع، أسرع ما يكون، نشوفوا la fin qui convient à la phrase، يعني عندنا الجملة، نشوفوا la fin تاعها، يعني نهاية الجملة شنو معناتها، شنو نكملوا للجملة، شنو موجود في النص. Les parents commençaient à se lasser de ce fromage. Les parents commençaient à se lasser de ce fromage. الأولياء بدأوا يملوا من الفروماج. عنا بالأخضر que les ménagères portaient dans leur filet، معناتها الأولياء بدوا يملوا من الفروماج اللي العمال هازينه في السلات نتاعهم، وهذه النهاية. وإلا بالأصفر que réclamaient sans cesse leurs enfants، اللي يطلبوا فيه أولادهم بدون توقف، وإلا que les enfants mangeaient à la dérobée. وإلا نهاية الجملة les parents commençaient à se lasser de ce fromage، اللي الأطفال يأكلوا فيه بالسرقة. في النص موجود عنا بالأصفر que réclamaient sans cesse leurs enfants، هذه هي نهاية، معناتها هذه هي تكملة الجملة. التمرين التالي:. J'écris et je retiens. نكتبو ونحفظو. عندنا كلمات لازم نكتبوهم برشا مرات باش نحفظوهم ونفهموا معناهم. Partout في كل مكان. Là-bas هناك. Nulle part. Nulle part نجمو نستعملوها في جملة مثلا لا يوجد في أي مكان، وإلا لا أذهب لأي مكان، وإلا لا أرى ذلك في أي مكان. انتي والجملة اللي باش تجي فيها nulle part. المهم حاجة مش موجودة في حتى بلاصة. Au-dessus de يعني فوق، au-dessous de تحت الحاجة، معناها de هذيك باش نكملوا بها au-dessus de شنو مثلا. Cahier d'activité. تمرين 1. Relève les précisions données par l'auteur sur عنا A le ballon وعنا B la crèmerie. Précision يعني حاجات دقيقة حكى فيهم على البالون وحكى فيهم على الكريمري. A le ballon. Ballon de football réglementaire cousu main. معناتها البالون الكرة هي كرة منظمة مريقلة بالكدا مخيطة باليدين، معناتها مصنوعة باليد. بالنسبة la crèmerie B la grande crèmerie qui fait face au marché. La grande crèmerie كبيرة موجودة مقابلة ال marché. التمرين الثاني. Essaye de faire le portrait de Gaston à partir du dessin et des renseignements donnés dans le texte. باش تحاول توصف غاستون من اللي موجود في النص وتخزر للتصويرة وتحاول تعمل كيما في النص. هي محاولة، كل واحد ينجم يعمل محاولة مختلفة. باهي. Gaston est un garçon passionné de football. Il est intelligent, toujours riche en astuces. Et il est audacieux, il demande aux ménagères qui portaient dans leur filet le fromage des vignettes pour sa collection. Il a un joli succès et ses amis le limitent. Gaston مغروم بالكرة القدم، هو ذكي دائما غني بالأفكار، هو جريء audacieux يعني جريء، انه طلب من les ménagères من العمال باش يعطوه اللي هما هازين يعني الفروماج في السلات نتاعهم باش يعطوه ال vignettes. وموجود في النص زاده il a un joli succès، هو يعني ناجح نتاع اعماله نتاعو عنده نجاح، هذاك وعلاش اصحابه يقلدوا فيه يعملوا كيفه. Numérote les actions accomplies par Gaston pour se procurer rapidement les vignettes manquantes. باش نرقموا الأعمال، les actions يعني الأعمال اللي قام بهم غاستون باش يتحصل على les vignettes، معناتها rapidement باش بسرعة يتحصل على les vignettes الناقصين. واحد، الجملة الوسطانية. واحد، الجملة الوسطانية. Gaston se poste tout un mercredi à la porte de la crèmerie. Gaston نهار الأربعاء الكل كان أمام الباب متاع la crèmerie. اثنين هي الجملة الأولى لهنا. اثنين، Gaston repère les ménagères qui portent le fameux fromage. Gaston عس على العمال اللي يهزوا الفروماج هذا اللي حاجته به، le fameux fromage يعني الفروماج اللي حاجته به. ثلاثة هي الجملة الأخيرة. Gaston demande aux ménagères des vignettes. Gaston طلب من العمال les vignettes. B. Récris dans l'ordre ses actions en évitant la répétition du prénom du petit garçon. احنا جاوبنا على السؤال، حطيناهم شنو عمل في الأول، الثاني، الثالث لهنا باش نعاودوا نكتبوهم منظمين ونحاولوا نحو la répétition معناتها تكرار اسم الوليد اللي هو غاستون، ما كنتش نعاودوا غاستون غاستون، نحاولوا نحو معناتها نحو التكرار. الجواب هو Gaston se poste tout un mercredi à la porte de la crèmerie et il repère les ménagères qui portent le fameux fromage et il leur demande des vignettes. لهنا حطينا غاستون في الأول، الجملة الثانية حطينا il، نحينا غاستون حطينا il، والجملة الثالثة زاد نحينا غاستون وحطينا il. Voilà, Gaston Se poste tout un mercredi à la porte de la crèmerie، يقف نهار الأربعاء كامل أمام باب نتاع la crèmerie ويعس على العمال اللي هازين الفروماج هذا ويطلب منهم les vignettes.